بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك العصام. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام. اللهم اغفر لي الذنوب التي تغير النعام. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب أذنبت وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن تودعني شكرك وأن تلهمني ذكرك. परवरदिगार तू मुझे अपने शुक्र की तौफीक अता फरमा और मैं तेरी याद से गाफिल ना हूँ, इस बात की तौफीक अता कर। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका सुआल मन इश्तद। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका सुआल खादिअ मुतज़ल्लिल खाशिअ अन तुसामिहनी व तरहमनी व तजअलनी बिक़िस्मिक राज़ियन क़ानिअ وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائحي ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك. ظلمت نفسي ظلمت نفسي
وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترتا، कितनी बुराइयों को तूने छुपा लिया। कम मिन फादिह मिन अल बलाए अकलता, और कितनी बलाओं को दूर किया। कम मिन इतार वक़ैता, और कितनी लग़्ज़िशों से बचा लिया। कम मिन मकरूहिन दफ़अता, कम मिन सनाइन जमीलिन लस्तु अहलन लहू नशरता, और कितनी खूबियाँ जिनका मैं मुस्तहिक भी नहीं था तूने लोगों में मशहूर कर दिए। अल्लाहुम्मा अज़ुमा बलाई वफ़रत बी सूअ हाली वक़सरत बी अअमाली वक़अदत बी अग़लाली वहबसनी अन नफ़ई बअद अमली वख़दअतनी दुनिया बिग़ुरूरिहा वनफ़्सी बिजनायतिहा वमिताली। या सय्यदी फ़अस्अलुका बिइज़्ज़तिका अल्ला यहजुब अन्का दुआई सूअ अमली वफ़िआली वला तफ़ज़हनी बिख़फ़ी मा इत्तलअत अलैहि मिन सिर्री वला तुआजिलनी बिलउक़ूबति अला मा अमिलतुहु फ़ी ख़लवाती मिन सूइ फ़िअली व इसाअती व दवाम तफ़रीती व जहालती व कथरती शहवाती व गफ़लती व कुनिल्लाहुम्मा बिइज़्ज़तिका ली फ़ी कुल्लिल अहवालि रऊफ़ा व अलय्य फ़ी जमीइल उमूरि अतूफ़ा। इलाही व रब्बी मन ली ग़ैरुक अस्अलुहु कश्फ़ दुर्री वन नज़र फ़ी अमरी। इलाही व मौलाय अजरैत अलैया हुक्मन इत्तबअतु फ़ीहि हवा नफ़्सी वलम अहतरिस फ़ीहि मिन तज़यीन अदुव्वी फ़ग़र्रनी बिमा अहवा वअस्अदहु अला ज़ालिकल क़ज़ा फ़तजावज़तु बिमा जरा अलैया मिन ज़ालिका बअद हुदूदिक वख़ालफ़तु बअद अवामिरिक लकल हम्दु अलैया फ़ी जमीअ ज़ालिक वला हुज्जत ली फ़ीमा जरा अलैया फ़ीहि क़ज़ाउक वअल्ज़मनी हुक्मुका व बलाउक वक़द अतैतुक या इलाही बअद तक़सीरी व इसराफ़ी अला नफ़्सी मुअतज़िरन नादिमा मुनकसिरन मुस्तक़ीला मुस्तग़फ़िरन मुनीबा मुक़िर्रन मुज़अिनन मुअतरिफ़ा ला अजिदु मफ़र्रन मिम्मा कान मिन्नी वला मफ़ज़अन अतवज्जहु इलैहि फ़ी अमरी ग़ैर क़बूलिक उज़री व इदख़ालिक इय्याया फ़ी सअति रहमतिक। अल्लाहुम्मा फ़क़्बल उज़री, परवरदिगार मेरा उज़्र कबूल फरमा ले। वरहम शिद्दत दुर्री, और मेरी हालात की सख्ती पर रहम फरमा। वफ़ुक्कनी मिन शद्दी मसाक़ी या रब्बि इरहम ज़अफ़ बदनी या रब्बि इरहम ज़अफ़ बदनी वरिक़्क़त जिल्दी वदिक़्क़त अज़मी या मन बदअ ख़ल्क़ी व ज़िक्री व तरबियती व बिर्री व तग़ज़ियती हबनी लिब्तिदाए करमिक व सालिफ़ी बिर्रिक बी या इलाही व सय्यदी व रब्बी अतुराक मुअज़्ज़िबी बिनारिक बअद तौहीदिक व बअद मन तवा अलैहि क़ल्बी मिन मारिफ़तिक व लहज बिही लिसानी मिन ज़िक्रिक व अतक़दहु ज़मीरी मिन हुब्बिक व बअद सिद्क़ि इतिराफ़ी व दुआई ख़ाज़िअन लिरुबूबियतिक
هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من راويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمته. وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا، وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعا، وأشارت باستغفارك مذعنا. ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا رب يا كريم या रब। एक मर्तबा और मिलके या करीम ऐ करीम परवरदिगार वअंत तअलमु ज़अफ़ी कि तू मेरे ज़अफ़ से वाक़िफ़ है। अन क़लील मिन बलाइ दुनिया व उक़ूबातिहा व मा यजरी फ़ीहा मिनल मकारिह अला अहलिहा अला अन्न ज़ालिका बलाउ व मकरूह قليل مكثور يسير بقاؤه قصير مدته. فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المكاره فيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك، وهذا ما لا تقوم له السماوات والأرض. يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي لأي الأمور إليك أشكو ولما منها ضج وأبكي، لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته. فلئن صيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك فأبني يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك فكيف أصبر على فراقك، وأبني صبرت على حر نارك فكيف أصبر عن النذر إلى كرامتك. أم كيف أسكن في النار ورجائي عفوك. فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج الآملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين عليك بكاء الفاقدين ولأنادينك أين كنت يا ولي المؤمنين يا غاية آمال العارفين يا غياث المستغيثين يا غياث يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين
أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وذاق طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجرينته وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك أم كيف تؤلمه النار وهو يأمل فضلك ورحمتك أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوته وترى مكانا أم كيف يشتمل عليه ذفيرها وأنت تعلم ضعفا أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقا أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها هيهات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبع لما عاملت به الموحدين من برك وإحسانك وباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاحدين وقضيت به من إخلاد معاندين لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأن تجل ثناؤك قلت مبتدئا وتتولت بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبت وكل قبيح أسررت وكل جهل عملت كتمته أو أعلنت أخفيته أو أظهرت وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوارحي وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم وبرحمتك أخفيت وبفضلك سترت وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فضلت أو بر نشرت أو رزق بسطت أو ذنب تغفر أو خطأ تستر يا ربي يا ربي ما شاء الله يا ربي يا رب يا إلهي وسيدي ومولاي ومالك رقي يا من بيده ناصيتي يا عليما بضري ومسكنتي يا خبيرا بفقري وفاقتي يا ربي يا ربي يا ربي يا ربي أسألك
وأسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا، حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي، يا ربي يا ربي يا ربي يا ربي قو على خدمتك جوارحي، मेरे आज़ा में अपनी इताअत के लिए क़ुव्वत अता फरमा। वशदुद अलल अज़ीमत जवानिही, और मेरे दिल के इरादों को तेरी राह में मजबूत फरमा। वशदुद अलैया वशदुद अलल अज़ीमत जवानिही वहब ली अल जिद्द फ़ी खशियतिक वद्दवाम फ़िल इत्तिसाल बिखिदमतिक हत्ता असरह इलैका फ़ी मयादीन अस्साबिक़ीन व उसरा इलैका फ़िल बारिज़ीन वअश्ताक़ इला क़ुर्बिका फ़िल मुश्ताक़ीन वअदनु मिनका दुनुवल मुख़लिसीन वअख़ाफ़का मख़ाफ़तल मुक़िनीन वअज्तमिअ फ़ी जिवारिका मअल मुअमिनीन। अल्लाहुम्मा वमन अरादनी बिसूइन फ़अरिद वमन कादनी फ़किद वजअलनी मिन अहसनि अबीदिका नसीबन इंदक वअक़रबिहिम मंज़िलतम मिनक वख़स्सिहिम ज़ुल्फ़तन लदैक फ़इन्नहु ला युनालु ज़ालिका इल्ला बिफ़ज़लिक वजुद ली बिजूदिक वअतिफ़ अलैया बिमजदिक वहफ़ज़नी बिरहमतिक वजअल लिसानी बिज़िक्रिका लहजा वक़ल्बी बिहुब्बिका मुतय्यमा वमुन्न अलैया बिहुस्नि इजाबतिक वअक़िलनी इथरती वग़फ़िर ज़ल्लती फ़इन्नका क़ज़यत अला इबादिका बिइबादतिक वअमरतहुम बिदुआइक वज़मनत लहुमुल इजाबा फ़इलैक या रब्बी नसबतु वजही वइलैक या रब्बी मददतु यदी वबिइज़्ज़तिक अस्तजिब ली दुआई वबल्लिग़नी मुनाया वला तक़्तअ मिन फ़ज़लिका रजाई वक्फ़िनी शर्रल जिन्न वल इंसि मिन अअदाई या सरीअल रिज़ा या सरी माशाअल्लाह एक मर्तबा और या सरीअल रिज़ा इग़फ़िर लिमन ला यमलिकु इल्ला दुआ फ़इन्नका फ़अालुन लिमा तशा। सारे मरीजों के लिए या मन इस्मुहु दवा व ज़िक्रुहु शिफ़ा। एक मर्तबा और या मन इस्मुहु दवा व ज़िक्रुहु शिफ़ा व ताअतुहु ग़िना इरहम मर्रसु मालिहि रजा व सिलाहुल बुका या साबिग़न निअम या दाफ़िअन निक़ाम या नूरल मुस्तवहिशीना फ़िज़्ज़ुलाम या आलिमन ला युअल्लम सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद वफ़अल बिमा अंता अहलुहु वसल्लल्लाहु अला रसूलिहि वल अइम्मतिल मयामीना मिन आलिहि वसल्लम तस्लीमन कसीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद।